واجہ، اے مل پدا کاریگی نہ۔ وسرت ڈگاراں تا ٹیم پاس کن، تی نگنا زوال کن، یا اچ نگن زوالی چہ سرے پیک کن۔ مل پدا؟ مل پدا ما شریں راہ یا روان گوں۔ بلے یاسین ہم سوب گنے لب داتا، شما کمو زر لازم ہے۔ ہو واجہ، یاسین ہمیچو زر لوٹی بدیے۔ یاسین چونے لوگا، جاگا، چونے کمپنی سے دہ بن مچ ما، پدا شو قبضہ کنے۔ ہاو ٹلو، تو راست گوشے۔ یہ مولا یبرے گندے، من دستا بے، مشیا لیب فرمایا۔ ہاو۔ واجہ، واجہ، ملے یاسی پیداگیں، و ترا ٹینٹ کا ہمیچک لوٹی بدیے۔ ہاں، پیداگیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ لمبی جوڑ ہے؟ ڈاڈے برابر ہے۔ ڈاڈے طبیعت واشے؟ برابر ہے۔ وش کرے ٹلو تو جوڑ ہے؟ ما واشے تو ڈاڈے واشے۔ طبیعت واشے؟ ہاں ملا یاسین، تو حالاں بدے، ما کدگی نہ تی ودارا نشتگاں۔ ہو واجہ لمبی، دارے ما کار والا مردمیں، کاراں چہ نگیشیں۔ ما مردمے دیم داتگا، منا کم زر لازم ات، تو بیا، ما آتکگوں زرانی رندا۔ شریں ملا، ترا چیچو زر لوٹی؟ واجہ عالم بی، منا 50,000 لازم ایں۔ ہاں ٹیلو، کاگدا تیار کن، شے واجہ اتکا زران رندا۔ واجہ کاگد تیار ایں، ریڈی ایں۔ آو گڑا پادا۔ بیا واجہ دیما کن، بیا، بیا۔ واجہ عالم بی، یہ کاغذ چیے کہ تو تیاری کنگا، اشی بارے منا سمجھائیں؟ واجہ یاسین، مردم کہ وامی زیری، کاگدے سرا لکھیت ہے نا، ثبوتی تو ببی نا۔ واجہ عالم بی، تو مئے سرا زنا ہمینچو ہم بھروسہ نہ کن، دگہ کاغذے ہم لکھا پڑھی ہم کنے۔ تو بنند، ہچ پریشان مبی، بس چہ لیکن یاداشت واسطہ بیال مبیں۔ شریں واجہ عالم بی، مارا قبول نہیں، ہر چیزی من چاہیں، بلک۔ واجہ، کاغذ تیار ہیں، بس یاسین لانکوکا لوٹی۔ ہاں یاسین، دستخط جنے یا لانکوکا جنے؟ ہاں واجہ عالم بیگ، ما دستخط کجا زانیں، مئے مال متا ہمیں لانکوکیں پلو۔ بیا شریں، ادا لانکوکا بجاں، سیاہ اسکرین کے اپنے کاپی سرے بجاں۔ ہاں واجہ، بلے بلے، کجی بجنوں؟ یاسین، لانکوک تو واجہ، زر مشے حساب کتگو، پیسرا کیسوا کتگا نا، بیا قربان۔ شر واجہ لمبی، تئی دست درد مکن، تو بلاہیں شریں کاری منی شر کو، انشاءاللہ یہ زر تئی ٹیم سر تر رساں۔ فکر مکن۔ واجہ، ہمیشہ مول یاسی تی دستا کپتا، شیا رگڑین، رگڑین، رگڑین۔ ای تی زرا بے دات کو مکن، مجبور بیتی جانگا چیز بکن ترا بدا۔ ہاں ٹیلو جان، تو بھرے سود بارے کمو لکھے نا۔ واجہ، سود بارو میں درو لکھتگاں۔ بے فکر بی، تو چیا پریشان ہے؟ ما ہستاں، تو ہچ چرت مجاں۔ شاباش، شاباش۔ کالا ہم بی، زانا ما کار والا یا، شے منا کوشت۔ ما پہ کلام داتا۔ ہاں۔ ہاں، تو سیاہ مارے کا منی دیما ترتے۔ ہاں واجہ، تو کجا روگا ہے؟ بگلو گوات داتگاں، کار کن سوت ہم بی۔ ہاں، ما کجا رواں دگہ؟ تئی ساگ بندیا رواں۔ شما منا کوشت، ما کار والا ہی نہ نا۔ زر زیرا وشا روچی تو زر کیسگا جتاں، نی نندے گریوے، کار نہ کنے، کار ہر چوڑا تی سرا آیا، میرے زندگ بہتر کنی کی گا۔ زر رو ما داتگاں شمارا کلام بگی، شما زورے کار منا گرگائے، ما کار نہ کناں۔ تو کار نہ کنے؟ تو شتریں کار کن، تو چطور کار نہ کنے؟ ما ہنی رو واجہ لمبے کار دیاں، تو صبر دے بوجم تو۔ برو اڑے بگوشے، زانا منا ترسیتے، برو، ما وقت پیدا کن۔ اندر بگی ٹیلو آ، یہ ٹیلو گار بی، یہ روز میں سرا آئے گئے۔ چھتریا بدار دے میں سرا، پر گرما کوشت، بس یا بیتے ہوا۔ ہاں ملا، بدے حالا، تو سرا من کا مکے۔ واجہ، ملا گستاخی کنگے، کشی من کار نہ کناں، تو من کاراں کوش۔ ہاں ملا، من چی اش کنگا آں؟ او واجہ، تو وش اش کنگائے، ما کار نہ کناں، تو من زورے کار گرگائے وسرا وسر۔ بچہ ٹیلو، کاگدے پیش دار۔ من ترا مفتا کار نگرگایاں، ترا کولگا سود پر۔ سیٹھ، من تئی گورا 50,000 کلدار کہ وام زرتگا، اے 50,000 کلدار من ترا وتی وام وا داتاں۔ اے چونیں سود تو من سرا جتگاں؟ ملا جان، کاغذ سرا شے وا لکھتا، تو لنکوک جتا، 5000 سرا 50 سود۔ واجہ، من بزانتیں کہ من تئی گورا وام زیرا 50,000 کلدار، دگہ 50,000 کلدار سود تو من سرا دے۔ ما و وانگی نزانے، لکھگی نزانے، تو زانا وان نزانے کہ سود حرام ہے، سود دوک، سود زیرو، یہ دوئیں گناہگاراں۔ بچا ملا، سود تی سرا، اگاں تو من زران دے، وہ شر ہیں، نہ دیے، برو پالا کار کن، اچو بگ بگ مکن۔ یا ہدا، یہ چونے مصیبتی من سرا کپت، منا کیا گو تئی گورا وام بزی زر من گورا کجے، منا کیا گو لنکک بجا۔ واجہ، گپا منی گا گوش دار۔ واجہ گوما تو امیچو دیرا گپ جنے، شی ٹیما زوال کنے، سوتی گیشتر بڑا، برو کار کشترے۔ کلاما شرگے، ہبر کنگا ہوں سود لگیتے۔ ہو ہو، سود لگی۔ سود بڑگا چے شترے مانگا برو کارا بکنا۔ واجہ، ملا تو سک گپتا، دوسری بول میں تو ملا گورا داتا۔ ما ترا پیسرا گوشتگا، ملا کہ من دستے، تو واسرا چیا پریشان ہے؟ خیال ٹائٹ وشے جوڑے۔ برابر وشے۔ پدا؟ حال کئی گرم جلا کجا روگا ہے؟ ماسٹر، ما روگا ہیں سیٹھ کرا کمو زر بدل زیراں۔ پدا، اگر منی گپاں گرے، یہ سیٹھ کرا مرو زر بدل مکن۔ یہ سیٹھ شمارا 10,000 دا، شمارا 20,000 گری۔ پائدی چیش کر زر بدل کنگے؟ ماسٹر، ما ہو زانا یہ سیٹھ ظالمے۔ ما مجبوریں چی کنے، دگہ راہ و نی۔ پدا، یہ ہمیں شما مجبوری پائدہ چیز کنگے۔ شما وا نوانتا، یہ گری کاغذ سرا شما لانکوکاں، شمارا 10,000 جاگہ 50 گری۔ شما کم سے کم چکاں اسکول را دے، یہ اسکول میں نشتگا یا گونڈوے نیا آگے ظالما۔ ماسٹر، ما وا چکاں گوشیں، چک نوانا۔ چکاں ما گوشگا وا دمبو موشتا برو اسکول، اسکول نہ رواں۔ پدا، من یعنی شما سمجھانگ واسرینی، ما واسرا تو روزگار شما گونا برگایاں۔ شما مئے گپا نگرے، شما چک شما گپا نگرن، شما برو ہمیں سیٹ کرا، ہمیں سیٹ شما قدرا زانتے، شما 10,000 دا 50,000 گری۔ ایر واشیں، اللہ باوٹے۔ اللہ باوٹے۔ ماسٹر، تو ادا نشتگے؟ ما وا مرتاں۔ ملا حیر ہے، یکی تر رندا زنہ کپتا تو چو دریکے۔ ماسٹر حیر کجے؟ سیٹھ علم بیگا گو ٹلوا منا کشت ایر کو، منا بزگے کتا اشاں۔ ترا مار با، تو یا ملائے مردمی ہے، تو این سود چکرا کپتے، تو شو سیٹھ کرا سود زو۔ ماسٹر مرگ منا مبا، مرگ منی لنڈے چکا با کہ منا آیا بزگ کو، وا وا جنے گپتے برابرے جن گورائیں، من وا ہزاباں ای سیٹھ گورا منا شیا کوشت من نظرم چتو بکنا۔ ملا، تئی چوکا وترا راہ نداتا، برو شوم کرا زر زی، تو زانتا ای شوم ترا زر داتے، وترا سود گری، تو چی واسش کرشتا زر زورتا؟ واجہ، من کجا زانتا زانا؟ من شتگاں بدلے زیرا ای مرد گورا، اشی ہچ کے کاپی ہے کشتا منی گورا، اشی لنکو قاعدہ بجا، من وانگے و ہچ نزاتا، من لنکو جتا۔ ملا، تو وترا شیپتا، من دست بیچرا چی بی، ما شما سرپد کنگا و دم بو۔ یہ بازار مردم درو ما یا یک گرتگاں، اشی کرا مروے زر مزیر، اشی کرا مروے، بل شما سرپد نبے، چوکاں وتیگا اسکول راہ ندے، نی شما ڈولدار ماشاءاللہ۔ ماسٹر، نی تو راہ و درگیج، نی ما چطور بکناں گڑا؟ ما و بزگاں۔ ملا، ما چی راہ شما واسطہ در بگیجاں؟ شما نہ جست کنے، نہ پرس کنے، روت لانکوکا جنے۔ انی ما بروے مرد ارزیا بدے، قانون و شمارا میاری کا، شما لانکو جتا مرد کرا، شما سود گوشتا ما دیں، نی ہچ راہ نی، نی ہمیشہ دک سود ہلاس نہ، ما برو مرد کرا کار کن۔ اے میر علم بیگ کہ من لوگ پا نشتا۔ چرا بارے چرا جوستی کنو؟ سلام علیکم۔ وعلیکم السلام۔ میر علم بیگ جوڑ ہے؟ ڈاڈے برابر۔ ڈاڈے۔ طبیعت واشے؟ الحمدللہ۔ واجہ، بیچاری چونے گرانے سلام دے گے۔ پورے ہچ صحیح نہیں۔ میر علم بیگ، بلکہ تو ہما زرانی واسطہ آتکے دا نشتگے۔ مولا تو کہ زانے، گڑا تو چے جست کنے؟ میر علم بیگ، من ترا چہ پہلی لوٹوں، ہما وامی کہ من تئی کرا زرتگا، آئی چیزی روچ گوستا۔ بلے انشاءاللہ ما یک دو روچ توکا کوشش کنوں تئی یہ 50,000 ترا بدیوں۔ واجہ، 50 نہ، لکھاں لکھ، من ترا ماہے مہلت داتگا، آ ماہ 10 روچ ہم گوستا، لکھ دا منا بدے۔ میر علم بی، لک چہ کجا؟ من تئی کرا و 50,000 زرتا، تو پدا گوشے لک و 10 روچ گوستا، ای چونی گپے بی؟ واجہ، گپانی گوش دار چی گوشگے؟ کاگدن پیش داراں؟ ہاو، ہاو، کاگدن پیش دار۔ بیا تو کاگدن پیش داراں، چیچو لکھتا۔ میر علم بی، ای چطو کاگدا چون کنے؟ ما 50,000 زرتا، من ترا 50,000 رندا یوں۔ اے کاغذی توکا چی لوٹی؟ ہاو واجہ، 50,000 تو زرتا، من کاپی توکا لکھتا، بلے 50,000 ماہی توکا لک باں۔ لک باں چطو؟ منی سمجھا نہیں آئیگی۔ واجہ چترا بدار گوش سرپد کنا۔ تو واجہ کرا 50,000 کلدار وام زرتا، دیگہ 50,000 کلدار سود ترا پرے۔ یہ سود ترا ہر حالا دئیگی گا۔ تو ندیے گڑا لوگاں ترا حالی کن۔ سمجھتے؟ میر، ما یہ 50,000 تئی کرا بدل زرتگاں، من کجا گوشتگ من ترا سود دیوں؟ واجہ، 10 روچا ہنگا تو لیٹ ئے، دگہ 10,000 کلدار ہنگا تئی سرا بچتا، ترا ہی ہوں دئیگی گا۔ میر، یہ چی گوشگیں؟ تو سود ورے، تو نزانے سود حرام ہے؟ مولا، تو چونیں گپ جنگا ئے؟ یہ منی کاربار ہے، من سود نہ ورگا، من صرافی کنگا۔ تو میر شریں صرافی شروع کتا، تئی صرافی مئے سمجھا نئے، صاف ظاہر ہے تو سود ورگا ئے، من سود نہ دیوں، سود حرام ہے۔ واجہ یاسین، ترا زر ہر حالا دئیگی گا، زرا نہ دیے، یہ لوگاں حالی کن، یہ لوگاں مئے حوالہ بدے۔ اشکو؟ تئی مرگ آتکا ٹلگ و سلیں دنتانا، ترا 99 کلام تو چی من ترا لوگ دیوں، لوگ کلام کہ ترکی بیا لوگاں نزدیکا۔ ترا شہر بہتا دیتا، تو چطور لوگاں حالیگ نہ کنے؟ واجہ برے شکایت کنے، برے چطور لوگاں حالیگ نہ کن؟ مولا، ترا زر ہر چوالا دئیگی گا، تو ہمیچو زر دیے رب دارے، زر تئی گیشتر با، منا مجبور مکن، من تئی لوگاں ببراں۔ میر، من ترا و سود نہ دیوں۔ دنیا پٹے پراہیں، قانون دینی ہر جاگہ روئے من گوں تو ہمراہوں، باقی سود من ترا نہ دیوں، سود حرام ہے۔ تو چطور وام نہ دیے؟ شک کاپی توکا لکھتگا، تو بدل نہ دو من کرا 5000 کلدار۔ تو شما سود نہ دیا، جاگہ من برا بالا چاٹ ایر کارا۔ دے چلو کرسیا۔ برے، 10,000 واجہ۔ برو اڑے میر، شت کنے برو، ہرچی کت کنے بکا، بلے من سود نہ دیوں انشاءاللہ۔ ہاں ماسٹر، من چی اشکنگا؟ تو منی باروا چی گوشتا کولیگا؟ سیٹھ، تو راست اش کتا، ما راستیں گپ جتا، ما دروگ و نبستا مردمان کرانا۔ شاباش، یہ راستیں گپاں۔ روے مہلوک گوشاں پور کرے کہ یہ واجہ کرے زر مزیرے، چی واسطہ دنا؟ ما ترا چی کتا؟ سیٹھ، تو یہ بازار مردمان سرا ظلم کنگا ئے۔ تو شان دے زر، پدا شان سرا جنے سود۔ یہ بزگاں شان سرا چو ظلم مکن۔ ماسٹر، واجہ چی کتا؟ تو برو بازارا چمشانکے بدے۔ بازار گنتریں کار بیگے۔ تو واجہ سرا ماتر تے کہ واجہ تو ظلم کنگا، واجہ چی ظلم کتا؟ ٹیلو، تو تئی واجہ، یہ مردماں پلگ ورگا ئے، یہ زہر شم جانا زکوم باں بیچارگاں، یہ حرام، حرام کار مکنے۔ شر تراوشاں، یا مردمی مجبور بی، گٹ بی، کہتے من کرا، شی من زر بدل بدے، ما یہ زر دیاں، یہ حرام بی؟ سیٹھ، بدل دیگ حرام نہ، بدل دیگ ثوابی کارے، بلے تو سود مردماں گرے، ہمے سود حرام، سود مردماں مگر۔ ماسٹر، من مپتا وتی زراں بند کت نہ کناں۔ یہ منی کاربار ہے، منی کاربار توکا تو دخل مدے۔ واجہ، یہ ماسٹر واجہ نہ تو کاربار بکنے۔ یہ ماسٹر بلوٹی ترا برباد بکن۔ یہ ماسٹر گپاں گوش مدار۔ ٹیلو شوم، یہ درو تئی کاراں۔ تو و جہنمی ہے۔ تو دلمانگے شیاں گوما برے گو۔ واجہ، جنت ترا مراد با۔ مرو بازارا مرچی کے بعد مئے نام نہ گرے۔ اگاں تو مئے نام گپت، مارا چی حراب تری مردم نیے۔ برے ٹیلو۔ یا اللہ، شاں تو واہ ہدایت دے۔ یہ سودا ہنچو ورا پورا بٹ بریانی ورگا ظالم۔ ہچ ترس خدا نے ظالمان۔ مارا گرما کشت۔ یہ ٹیلو کجا شتا سوبگینے؟ ملا یاسین یکیوں مارا زر نہ دا۔ ما دم بوچ روگا آئے گا۔ ٹیلو بیا جلدی کا، دیر مکن، تو کجا ہے؟ روشے گرے، زرانی گرے، من یوکا اتروسی من جندا ٹیپی گلا ما گپتا، منا چی ٹائٹ ترے۔ سیٹھ جوڑا؟ شومی ٹیلو، تو کجا بیتگے؟ سوبگین من تی انتظار دا دم بو۔ کاپی اترا گونا، مارا یاسین کرا روگی، زر گرگی۔ سیٹھ، من دستگٹ بیتگاں۔ ما ہمے واسطہ آئیگا کمو دیر کتا۔ ٹلو جان، تو مرچی پریشان پریشان چو ملور ملور ئے۔ ہاں واجہ، ما سک پریشان۔ اوہو، ٹلو جان تو پریشان ئے؟ تو پریشان ئے، منا بگو تو چی پریشان ئے؟ واجہ، دراصل گپ ترا چیر نہ، منا لاکھ کلدار ضرورت ئے۔ اگر تو منا لاکھ کلدار بدے، تی پیشانی گا میں چکا۔ ہمے گپا تو پریشان ئے؟ کاپیا کش، لاکھ روپیہ بلک، متر دیانے۔ تو چی پریشان ئے؟ او، سیٹھ تو منا ہوں سود گرے، لکھگے نہ لوٹے، لاکھ روپیہ برا تنا دے ما کاٹے۔ تو کئے؟ زر معاملہ، ما تو پتا نہ بخشاں۔ واجہ وشی ملک کہ ترا لاکھ روپیہ نہ لکھی گئے۔ وہد کہ پورو بی، ترا 2 لاکھ دیگی گئے۔ سمجھ دے؟ شر واجہ، بلے من لکھانے، من لکھی کلدار انیگ دہے؟ آؤ، آئی دیاں، کاپی دی لکھے۔ السلام علیکم۔ السلام علیکم واجہ۔ ماسٹر جوڑ ئے؟ ماسٹر طبیعت وش ڈاڈ ئے؟ شکر الحمدللہ۔ خیر ئے، مرچی شما درو منی نیمگا اتکی؟ ماسٹر، ما آتکیں تئی کرا، ما پریشان ایں، مارا مسئلہ سرا کپتہ، ما آتکیں مارا مدد بکن۔ ملا، شما وت مسئلہ منا بگوشے، چیزے اگہ منی دستا بی، ما وا حاضراں شما واسطہ۔ ماسٹر، ما تئی کرا آتکیں، اے سیٹھ علم بیکا مارا پریشان کتا۔ دنیای سود مئے سرے جتا، ما دائنی سود نہ کٹا۔ ما آتکیں تئی کرا، تو مئے مدد بکن، ما راہی درگیج بدے۔ ہاں ملا، گار کتا آکا، نی پران دزموش کنے۔ آ روچی ما شمارا درستاں گوا، اشی کرا مروے زر مزیرے، یہ شمارا سود جنگے سر تو کش مکا۔ اے نا، شریں مردمے، نی شریں ہمیں وڑا شما ڈولدارے۔ ماسٹر، مئے دستا وہ یہ اشتباہ بی، ما چاتا کپتیں۔ مارا چی چاتا در کن، مارا راہ سوج دے۔ ملا یاسین، بچا من دستا و ہچ نبی۔ یہ سیٹ سجیں حساب کتاب ٹیلکو دستا شمے۔ شما چوکنے ہمیں ٹیلکو وت راہ بیارے۔ سیٹ جند وتی و حساب جند نزان، وانگ نزان، انگوٹا چانپی۔ شما ٹیلو آرت بزاں شما مسئلہ درو حل بیتاں۔ ماسٹر، یہ ٹیلکو چطور راہ بیاریں؟ شما ٹیلکو بس من کرا بیارے، ما وا ٹیلکو سرپد کناں، شما را چیزا کار نی۔ ماسٹر، ما وتی جہدا کنیں، انشاءاللہ باندا بیار نی۔ ما ہنی پلان ترا اجازت کنیں۔ بس شر، باندا ضرور بیار تی۔ ٹیلو، او ٹیلو، بوشت۔ اللہ رحم کرا، ماسٹر منا توارے۔ چارانی بارے۔ ماسٹر، تو منا حیری توار کو۔ ٹیلو، یار تو سرپدی مردمی ئے۔ تو یہ بازار مردم پریشان کتگن۔ تئی واجہ و عقل چوشی مان نے۔ تو گرے سرسوج کنے، یہ مردم جتگن، تی سود بیچارہ اتکن گریوان، چو مکنے شر نے۔ ماسٹر، یہ حرام منا ہوں نہ بخشی۔ زی ما شتگاں وشتہ من لک کلدار بدل بدے۔ منا گوشی ترا ہوں سود سرا جنا، سود بلے۔ یہ بازار اش تو کلیت نے۔ پوش ترا ٹیلو نہ بخشے۔ اوہ، یہ ظالمی۔ ٹیلو یک گپے مترا کناں۔ شر تو منا یہ گپا بوا، یا چیزے مردم پائدہ دا، مردم آ چیز دنبا رو۔ آ چیزے مردم پائدہ نہ دا، آ چیز دنبا چی کہ مردم رو؟ تو چی واسطہ تو روزگار برتا اشی دنبا؟ ماسٹر، ما چطور بکناں؟ ضرور ٹیما منی دردا ہے وا۔ اگر سود منی سرا جا، ما گٹ با من بدل کی ہودا۔ ٹیلو، بچا سود چکرا مکپ۔ بیچارہ تو تو سجی عمرش کرا کار بکنے، تو شی سوداں دات نہ کنے۔ من یہ گپاں گرے، سود زیرگ و دیگ دوئیں حرامیں۔ چوکا من کرا کمو زر ہستیں، بیا من ترا دے، وت کارا شر کا، پدا ہر ٹیم ترا با بیا من بدے۔ ماسٹر، تو منا زر دے؟ چوشیں سختی ٹیم تو منی دردا ورگا ہے؟ زندگی بھر میں کرا کار کتا، ای غلامی کتا، ما شتا ای کرا زر لوٹگا، من سرا سود جا۔ بچا، انسان شریں ہمائیں مردم سختی ٹیما درد بوا۔ آ انسان نے سختی ٹیما وتی پائدہ بسوچی۔ راست گوشے ماسٹر تو۔ برے ٹیلو، مترا زران دے، لاتے گپ مترا گوشانے قربان، برے۔ واجہ، یہ بازار مردمن وڑ پیما چو گندے نے، یہ ترا زر نہ دیاں۔ ایشانی زمینانی کاغذ ما ہر کتگا، تو ایشاں لنکواں جنا کن، ایشانی زمیناں ہڑپ کنے من تو۔ اچھا، اے درستانی کاغذ برابر کتگا؟ درستانی واجہ برابر کتگا۔ ماشاءاللہ، تئی عقلے نہیں واللہ۔ منا چی ہوش نہیں۔ اور واجہ من بے باں، تو گار نہ بے۔ بے جن لنکو گڑا۔ بے جن واجہ شی۔ لنکو یا یک کم جنان کا کاغذان سرا۔ ایشی ءَ بجاں واجہ۔ ایشی ءَ بجاں واجہ۔ ایشی ءَ بجاں واجہ۔ درو برابر بیتا۔ برابر بیتا۔ درو، درو برابر بیتا۔ شش ءَ ایر کن۔ ٹیلو جان، تو مردمان کاغذ و درو لنکو جنان تا۔ تئی وتی کاغذ کجے؟ واجہ منا زمین نی، نی، ما چکو کاغذ بیاراں۔ زمین نی ترا نی، بلے ہما سودانی کاغذی وا، ہمائی ہما لنکو جنا مرگ زندہ۔ واجہ شی، بجنے لنکو، شی، ارے ٹیل ماما چلے تکا۔ نی تو راحت کے نا؟ نی تو دل ساتھ بھی؟ ہاؤ۔ ٹیلو جان، اول سرا مولا پدا کاغذان لنکو گرے۔ چیا زانے؟ شی باٹا منا کوش، چو باٹ دیا، ورا من مورتا۔ واجہ گرنی۔ مولا، او مولا پدا، کجا گار ہے؟ بیا۔ ٹیلو جان، یہ مولا پدا کجے؟ یہ مرچی پدا کار نیاتکا؟ بیچارگیں واجہ، مولا پدا مرچی سری رو دیتا۔ گو ماسٹر دم پہ دم بے۔ یہ مولا شہر مارگا دورتا، ماسٹر کو دم پہ دم بے۔ منی زار رام بدا راندا کلام کا شہر جگہ رو برو۔ یہ مولا ہیچ درد گوڑا نے، برے لوگا شی لاکون کریں۔ برے۔ واجہ، ترا لوگ لوگ ضرورت نہیں۔ ماسٹر کو مولا ہاں وقت پیدا کن۔ مولا بچہ بہت بہت ہاں۔ شرے مولا، تو مرچا کو ماسٹر تو پدوم بے۔ کارا نہیں آئے۔ زرہ منی کا بیال ہے۔ چپ! بس نے زر لوٹو کی تو اتک گندا۔ او ٹیلو، یہ من دپ جنگے۔ مولا، تو منا اسے چپ، من ترا دوسری سوت جنا۔ سود جنے، ہاں؟ سود جنے تو مسرا۔ بے بجا، بے بجا سود نا۔ بجا نا سودا۔ مولا سارت بی، شیطانا توکاں۔ مولا سارت بی، سارت بی۔ ماسٹر، ما زاناں شی بغل گواتا ہیں، تئی ہمراہ ہیں، تئی زمین شتا، پلپٹ۔ تا زمین برے؟ ہاں، بیا۔ بیا زمین برنا، بیا نا۔ مولا، ترا شر مرگا زرتا۔ ٹیلو، کس کاگدا۔ سیٹھ، کاگدا ٹیلو کرا ملوٹ، کاگد شے من کرا واجہ۔ ٹیلو، کاگد ماسٹر کرا چی لوٹی؟ ترا مرگ با۔ کاگد ہمیں واسطہ ماسٹر کرے۔ ما زندگی بھر تئی کرا کار کتا، ما غلامی کتا، ما ہر روچے اتکا، منا لاکھ روپے دے، منی چوک بیماراں، تو منی سرا سوچا، ظالم زردوست۔ ٹیلو، تو منا یل دے روے، ماسٹر ہمراہ بے۔ سیٹھ، ماسٹر شر کہ منی چم دل پاک کتا۔ ماسٹر ہر روچے منی درد وا، ماسٹر منا 50,000 کلا ہنچو چیز کو دا۔ تئی کرا ما اتکاں، تو منا ہودا داشت۔ ماسٹر، یہ ما وا، نی چی کنے؟ بیچارہ، یہ وڑے دا کاغذ من کرا ہستے، اصل من کرا یہ رہے، تو واسرا اترا قبض کو۔ ہو، یہ ناکلی ہے، ما واسرا اترا تکلیف کو۔ تو چی گوشتا، ما اصلا تئی کرا کارا، ما زنا اچے گنوکیاں۔ بیچارہ، یہ یکی مولا کاغذ تئی کرے، آدگہ کاغذ رو مردمانی منی کرا آیا۔ سیٹھ، ترا قربانا یاد ہے ٹیلکو تئی کرا کاغذ لانکو جنائتگا؟ گڑا قربان، یہ کاغذ تو لانکو جتگا، یہ شتگا مردمان کرا سرا، تو درستن سود معاف کتگا، تو وا وشتا۔ ہاؤ واجہ۔ ٹیلو، منی حالت تئی سیٹھ کلام بو مو۔ شر میں جان چھٹے۔ چا سودواریں مردمن حالا چا کلمہ یا شما نصیب نبی مو۔ سیٹھ، ای تئی کاپی، ای تئی چاتا، شام بھر کو مت گو ما دوزیا۔ تو چیش دوزیا رو سود گری؟ بلی بارتے گو۔ برین سوچتی، میں نام مبی۔ سود، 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 سود۔ Thank you.